باش اوسته دولانیرام. الله سیزدن راضی اولسون. آقا مهدی، سن ده ائله ان‌شاءالله فیض وئررسن. قوربان اولام. ان‌شاءالله حاجی آقا عنایت ائله‌یرلر. اساتیدیمیز ده یاددان چیخماسین. آقای حسین پور بزرگوار. الله حاجی شاپور آقای امانی رحمت ائله‌سین، اوستاد حاجی شاپور امانی. منیم بوینومدا چوخ حقی وار ایدی. حاجی مهدی ایله باهم ایدیک. بوینوموزدا حقی چوخ ایدی و سونرادان دا اوستاد کریم خانی‌نین حقی چوخ ایدی منیم بوینومدا. ایکیسینین ده الله روحلارین بو گئجه ارباب بی‌کفنه قوناق کرامت ائله‌سین. قوربان اولام سیزه، الله سیزدن راضی اولسون. حاجی، هئچ یادیمدان چیخماز. آقای مجتهدی، اشتباه ائله‌مه‌سم، بو بیر عالم مکاشفه‌ده، اشتباه ائله‌مه‌سم، امام زمان آقانی درک ائله‌دیم. گؤردوم بیر بیت شعر اوخویور. دئدی کی، گؤزو یاشلی، اگر منیم شیعه‌لریم بو شعری اوخوسا، حاجتلری روا اولار. یادم ز وفایش جهان ناساید و چشم ترم سودهٔ الماس آید. آید به جهان اگر حسین دگری، هیهات برادری چو عباس آید. آدیوا قوربان اولوم، ابوالفضل. به، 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 به. جان، جان. همیشه باهاردیر دا، گئدیم او روضه‌نی اوخویوم. ان‌شاءالله عزیزیم اوخویارلار و بؤیوگوم دعا ائله‌یرلر. باش اوسته دولانلار. حاجی مصطفی بیلر، چوخ هیئتیمیزده اوخویارام. معجز محله‌سینده. حضرت ابوالفضل آقانین هیئتینده چوخ اوخوروق شعری. الله حاجی انور آقایا رحمت ائله‌سین. عباس، من برادر دل داغداروم. قارداش، ائله اولسا منی باغیشلا، آقا بابک، باغیشلا. الله آقا میلادا دا رحمت ائله‌سین. قارداش اؤلن هر یئرده اولسا، قارداش روضه‌سینی اوخوسون، فوراً باش-باشا وئریب آغلاییر. عباس، من برادر دل داغداروم. سن مست جام لم یزلی، من خماروم. مهمان گلن زامان تانیشی دیندیرر تانیش. قوربان اولوم شیرین دیلیوه، منله بیر دانیش، من بئل سینیق، سنین ده جبینین سینیب بئله. من چاره آلنیوا ائله‌ییم، سن سینیق بئله. یقین سوسوزلارین حالین گلنده گؤرموشدون. منیم رقیه بالاما سو قولو وئرمیشدین. جنازه‌نین اوستونه تک گلمیشم، قانا بویانام، اوتانما گؤزلرین آچ. گلمه‌ییب رقیه بالام. به، به، به. ائویز آباد اولسون، حاجی انور. الله بالیوا دا رحمت ائله‌سین. سن الله گذشت ائله‌یرسن، باخ. الله کلبه رسولا دا رحمت ائله‌سین. باخدی، باخدی. او قانلی گؤزو سیلدی، بیر گؤزو سیلدی. او لبلری سیلدی. دئدی: «عباس، نییه منله دانیشمیسان؟» چوخ دانیشدیردی حسین، گئتدی ابوالفضلی دیله. بوشلا عباسی، دئدی: «گئت زینبه بیر فیکیر ائله.» فقط ایسته‌ییرم بو جمله‌نی دئیم ها. دئدی: «قارداش، بیر عمده غمیم وار، هامی غمله منه باشدی. عؤمرونده رقیه منه بیر یول آغیز آچدی.» ایندی اصل روضه‌نی بو بندی اوخویون. راوی دئییب: بیر قانلی علم، بیر قانلی بایداق، هئی دوردو آیاغا، گئدک خیمه‌لره. اولین مجاهد کی، جان بدندن خارج اولمامیشدی، ابوالفضلی ترک ائلر. امام زمان آقا، راوی دئییر، هئی بیر قدم آتیر، هئی دؤنر باخیر دالا. اوندان بیر دفعه دئدی: «آواره قالمیشام، اوتوروم یا دوروم گئدیم، صد پاره جسمیمی کیمه من تاپشیریم گئدیم، آی قارداش.» ای وای حسین. باخدی، دئدی: «قارداش، قدر عنایا نه گلدی؟» بیر جمله فقط اوخویوم، حاجی مهدی اوچون سؤز یئره دوشمه‌سین. باخدی، دئدی: «قارداش، قدر عنایا نه گلدی؟ اول مشکل آچان دست توانایا نه گلدی؟» ابوالفضل، ای وای، سو آخیر چؤللره، سقایا نه گلدی؟ گؤردو او ابوالفضلی کی، خیمه‌دن یولا سالمیشدی، او ابوالفضله اوخشامیر. بیردن دئدی: «ابوالفضل، بو قد اوشاق قدیدیر، اعضایا نه گلدی، آی قارداش؟» بیر اوجا دئنن حسین. اولموشام خسته، ووروبلار. من دوشنده مرکب اوستدن، دسته به دسته ووروبلار. آند اولا آللاها، شادم، چون سنین اوسته ووروبلار. یا امام زمان، یا کاشف الکرب عن وجه الحسین علیه السلام، اکشف کربی بحق اخیک الحسین علیه السلام. گؤردولر زینب ده دایاندی او تللیده، الین قویدو باشینا، عمه یجیب مضطر اذا دعا و یکشف السوء. پروردگارا، بو اللری کی امیدله درگاهینا اوجالانیب، مأیوس سینه‌لریمیزه قیطرمه.